دوستو السلام علیکم، میں ملک ریاض تساں دے یوٹیوب چینل لئیے دا مان میں چینل جلدی سبسکرائب کرے سو گھنٹی دے نشان کو ضرور درے سو اج دے ولوگ بڑا مزیدار تھی ون والے بڑا زبردست تے بہو اچھا ہے دوستو کیونکہ اسا دے دے کہ جن جل سارے مقصد ہے کہ ہر چیز دا موسم ہوندے ہر چیز دا یو ہوندے لیکن سارے کول جن بالکل جن بالکل ایتھے تیار تھینے پنے دے پے تو بالکل ایتھا کلیئر صاف دستا پے تا کنکا دا موسم آ گیا لیکن تھوڑے دیا بعد بالکل ساویلی ساویلی سی بڑا موسم وی پی ہو سی ماحول بڑا وی پی بن ویسی تو دوستو گال ہے کہ ہر شے موسم نال ہوندی ہے بہت اچھا موسم ہن بن گئے نہ سردی ہے نہ گرمی ہے تا دوستو یہ موسم بہت اچھا ہے لیکن جڑے تھوڑی سردی پو تا سک کم دے کڑیا سا دے یار پالے پالے تے جڑے ویلے تھوڑے جا گرمی ہو تا سا دے گرمی تا دوستو میں تو کو دسنا میں کہ جڑا بھائیوں کو حال سناواں کہ ہن کنک دا بالکل موسم آ گئے اسا ایتھا جرنا دے دے پے او سامنے دے دے پے بالکل سامنے او آہل ڈھکا پے تے لوگ آہل ڈھو کے تا یہ کرنے کنکا واسطے محنت کرنے ایتھا وات تلے ہل مرے سن ہل مار کے وات تلے بیجا چھٹے سن کھاد چھٹے سن تا اج کل کھاد بھی بڑی مہنگی ہے تا دوستو تا ای وجہ کر کے جرنا ای دے حساب نال اج کنک وہ سن کنک وہا کے تے وات کنک پانی لے سن کھادا لے سن کنک جرنا پاکا سی تے وات اسا جرنا تیار تھی سی کپے سو تے گھے سو تے وات کھا سو دوستو گال اگلے موزے تے کرنے دوستو گال اے کہ ہر شہر اپنا اپنا موسم ہے ہن کپاہ دا موسم ہے تے کپاہ ختم تھی گئی اور ادھر پر بالکل کپاہ دے ایٹھے خالی تھی گئے تا دوستو ہن جرنا بالکل جرنا ایٹھے خالی تھی گئے ہن عوام کپاہ دا اینڈ کر کے تا ہوں جنا کنک دی بجائی دے چکر ہی پے گئے بجائی دے چکر چن تو دوستو سارے کو یہ ٹائم تھوڑا تھوڑا بدل بنیا کھڑے سارے لئیے دے موسم تھوڑا جا بدل والا ہے پیا تا دیکھو بارش آندی ہے یا کیا بن دے تو اللہ دی مرضی ہے تا تھوڑی تھوڑی سویرے جلے میں اٹھا ڈپٹی تے وجن لگا تھوڑا جا جڑا دھند بنی کھڑی ہے تا دھند دی وجہ کر کے تھوڑا تھوڑا دھند ہونے نال شروع تھی گئی تو دوستو تا گال اے تا ہر شہر اپنا موسم معیار ہوندے ہن سردی دا معیار آ گیا تو سارے بالکل نزدیک سڑک ہے دیکھو سڑک چلدی پی عوام تبدی لنگدی پئی ہے تو یہ پی ماحول بنا کھڑے دوستو تا ہر شہر دا معیار اپنا اپنا ہوندے دوستو تا میں کہ چھوٹا جا ولاگ بنا کے دوستاں کو دکھاواں دوستاں کو دساں بھیا نا ایں کنک دا موسم آ گیا تا تساں ادے پیو سو بھیا تا تو میں اگے وی ایک ویڈیو دکھائی ہے سامنے بالکل ساول لستی پئی ہے گاجراں وڑا پن گاجراں سارے کولو گاجراں مولیاں گنگلو تے اے چیزاں بالکل جنہ سیزن ہوندے بہت اچھا سیزن ہوندے تا ای ٹائم جرنا گاجراں مولیاں گنگلو تا اساں جٹ لوگ جرنا جڑے جٹ جٹ لوگ ہیں او زیادہ تر کھانن بھئی یا مولیاں گنگلو دا بہت شوقین ہن بہت اچھا ہی کرن تا اساں اس تو بعد اگلی گال اے آ گئی تو سارے ایریا دے وچ ایک بئی اہم شے آ گئی او تو میں دسنا اہم شے کیڑی آ گئی تا او آ گئی ساگ ساگ دا مقصد اے جٹ لوگ ساگ پکن تا گندا لوندی اے اور پالا ٹوندی اے میتھرا ہوندے تو او کو کچر کچر کے ٹوکا بریک کر کے او کو کنی دے وچ پہنن یا مقصد اے کوئی برتن وچ پہنن پا کے دھو کے او کو کنی دے وچ پا کے او دے وچ بھا بلن تا وی اے پی ماحول ہوندے وی اے پی ساگ بن ویندے تا اچھی گال اے ہوندی اے اگر مین ساگ کھاون دی تا مکھی روٹی ہووے تنور دی روٹی ہوے اور مکھی روٹی ہوے تے دوجی گال ہے مکھن دا چھوٹا جا پیڑا نہ لگایا ہوے تا روٹی کھاون دا مزہ بھی آو تا جڑے شہر شہری لوک ہیں او وی کھانے نہیں شے کوئی نہیں بھی نہیں کھاندے کھانن ساگ بڑا اچھی شے ہے اور اچھی خوئی ہے پئی تا ساگ بہت اچھا ہے پیا تا دوستو ساگ دا موسم آ گئے تا میں دا وی اپنا تھوڑا جا روح کچا تھیندا کڑے ساگ واسطے تا کوشش کرنی ہے کل یا پرسوں تک جڑا ساگ گھندے ہیں تا ساگ کٹ کے وہیں یہ کرنے ہیں بڑھیں گے میرے کو شوق کیا کرے دوستو ساگ بڑا اچھا سبزی ہے اچھی بھی جائے پئی تا ادھر بھی جرنا مقصد ساگ بہت اچھی بھاجی ہے سالن ہے پیا تا دال یا گوشت یا میاں سبزیاں تا ڈے مقصد کہ کھاندے رہے میں نے لیکن جرا ساگ ہے پیا ایک موسم دی چیز ہے یہ موسم تو پہلے نہیں یہ تھی لیکن ہوں موسم ہے پیا ہوں دل آ ساگ ہوئے میرا دل روح کچا تھینا کھڑے کل پرسوں میں ساگ دا آدھا ساگ پکینے ساگ کھانے دوستو
ਗੱਲ ਇਹ ਹਰ ਸ਼ਹਿਰ ਦਾ ਆਪਣਾ ਮੌਸਮ ਆਉਂਦੇ ਤਾਂ ਹੁਣ ਲੂਸਣ ਵੀ ਵਾਂਦੇ ਪਨ ਲੂਸਣ ਸਾਗ ਉਹ ਆਮ ਥੀ ਵੈਸਨ ਤਾਂ ਦੋਸਤੋ ਹੁਣ ਮੰਡੀ 'ਤੇ ਤਾਂ ਸਾਗ ਆ ਗਏ ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਕੱਲ੍ਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਪਰਸੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਇਹ ਪਿਆ ਕਿ ਸਾਗ ਘਿਨੋ ਅਤੇ ਸਾਗ ਪਕਾਓ ਤਾਂ ਦੋਸਤੋ ਹਰ ਸ਼ਹਿਰ ਦਾ ਆਪਣਾ ਮੌਸਮ ਆਉਂਦੇ ਇਹ ਟਾਈਮ ਤੱਕ ਜੋ ਇਜਾਜ਼ਤ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਸੋ ਤਾਂ ਦੋਸਤੋ ਜਿੱਤ ਪੇਰ ਹੋਏ ਉਤ ਖੈਰ ਹੋਏ ਜਿੱਤ ਆਬਾਦ ਰਹੋ ਅਤੇ ਸ਼ਾਦ ਰਹੋ ਇਹ ਟਾਈਮ ਤੱਕ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਦਾ ਕਰਿਆ ਇੰਤਜ਼ਾਰ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।